Α, το έχει βγει. Δεν είχα βγει το έχει βγει. Αφού είχε βγει μάτρε, είχε. Η αφήνα στο πα. Αντικατρίζει ο βιάδο, ακάθε να σκεφτεί. Είναι, όχι, ένα δεν είναι στάζο μενά. Ένα καθημερινά, σκεφτεί. Δεν είναι αυτό που βρώνε. Δεν είναι αυτό που θέλει. Δεν είναι αυτό που θέλει. Ζω, ζω, για στάδο, σέμα. Δεν είναι αυτό που είναι για μένα. Δεν είναι αυτό που είναι. هذه طارق بنتهم فرنسا هذيون هذو الشجر هذو طارق بن زياد واحد كاين جوج طارق بن زياد كاين عدالين هنا درست نعم نعم احترم قوانين انت يا وطني وطني يا وطني هنا قريت هنا الروض هنا في هذه الدار هذه كنت هناك في 5 سنين نعم بس الزرد شحال لعبنا فيها غير بحال هكا زين هذا الشيطان الحرايبي عنده غيور احنا الزرع حنايا كنطبع البيضة كنطبع هذا احنا صغار جو طحنا الزرع حنايا لا وقف وقف على خاطر هذا مخرج الزرع باقي تما باقي تما يكون هذا وينتهي الفيديو نعم نعم